شربند چاروں کا مرچی ماشمارا برے میری کلات تارو تابا کہ میری کلات بعض کوہنو قدیمی کلات تھے کہ اشیے تاریخ کو راج دفتر چو زانگ نبی بلے ہنچوکیش یا آثار و چیزاں مردم کے گندید تو زانتن کے ایچا مہر گڑا چرند دہمی کوہنترین کلات زانک بھی تھیں اور میری کلات چتوربتا قصاص 15 کلومیٹر رو برکت گوریچانی نیمگا کیچکور رے ہمادمی دلبندہ جوسک کے نزدیک آئین تو ایشی نزدیکا گوشم میری کلات مروچی باندھا میری بازار سری کہانو اے دگا جاگا کے ہستنت زانگ بند او ایوتی برج بلندیو گوں جلون کیا وحد و زمانگا سک نامدار و ڈوردار بوتا کے اشیتو کا حاکمہ حکومتی کتا بلے مروچاں ڈرتا و بعض کمزور ہیں بلے انگا وتی راج دفتری حوالہ بعض محکم و مضبوط ہیں تو گندگا کہتے ہیں میری کلاتے پیسرا اشیے چپ و چاگردہ پسیل بوتک کہ مروچا ہم ڈرتا گو اما یہ آثار گندگا قائم و میری کلاتے پشتا یک کہنے ہستو آئی تہا 2 چات ہستن و میری کلات سے تہرے گونگیں ہشتانی سرا بندک بوتا و آوتی دور و زمانے کے توکا یک جوانے ماڑیو جوانے نمونہ ہے بوتا کہ آ دوران تعمیراتی کارانی توکا کہ آئی مردم گندی کے 3 نمونے ہشت آئی واسطہ آرگ بوتا و بندک بوتا تو مردم ہمیں اندازہ جتکن کہ آ بعض جلودار و بعض وشی سرا بندک بوتا و زانت کرانی گوشگند کے ایشی 2 منزل بوتگن تو جہلی منزل توکا قصاص 200 کمرہ بوتگن کے ہنگتان تک آہانی آثار ہستن و میری کلات اول گوں سسی پنوے عشقی داستان گوما ہمگرن چن تو اشیے گوما زانک بیت و دومی میری کلات میر عالی و ہوت حاکمی بوتا کے ہمیں نامہ گوں زامنک بھی و سیمی کے میری کلات ہیر یارکان ہم حاکمی آئیے سرا بوتک کے ہمائی یہ نامہ زانگ بیتے و میری کلات بعض کوہنو قدیم چا مہر گڑا چا رند دہمی کوہنی کلات میری کلات زانک بیتے نو گیشیں گپو ترانے واسطہ ماروان واجہ زبیر دشتیہ کے آئیا ہم چیزی مواد شواس کتا کہ آ بارے میری کلاتے درگتا چی گوشک لوٹی تے نو موتی گپو حبران امیدہ داران و شمارا برنگوں واجہ زبیر دشتیہ نے مگا کہ آ چی گوشیتے میری کلاتے درگتا او ادا ما یک ونڈے شہری دبگال کنن کے پنو کلاتا میریے دگ دروش میں بدے سسی وپائے ناما گلو بال سنبہت ڈیہا برے بیا حالاں وش زیمریں کپوت کیچے سنال سبزی تو قد شال سنبہت بولے براتا عشت کے میری کلات ما شمارا شی بابتا کمو سرپدید آتے ہیں وہ یک جاگہیا سسی گشت کے پرچی شتے گون براتاں پنو بشکن منی پریاتاں او پرچی شما چو تینز روانے پشتا کسی شمے پیدا کے نزانے مہری شمے لنگ باتاں پرچی شتے گون براتاں نون دیمترا دلگوش کنے واجہ زبیر دشتی توارا کے آشمارا چی اشکنائی میری کلاتے درگتا درود درہبات انچو کے مرچگے میں سرحال میری کلات بارے ہیں میری کلات بارے و یہ گپ جانگ نبی کیا 500 سال کوہنے میرے ہنچو گشاں کیا 6000 سال کوہنے واہی سرا بازیں حاکمہ بادشاہی کتا و چا حاکمہ یک کے ہم حاکمان تک یک تک کے کہتے ہوت بیتا کہ ما اس کتگاں و دیگے بازی نے استے کہ ما این بارے نیش کتا یا نوانتا ما گوشت کنے او چوش کے کشند کے یک دور شی سرا ہوتاں بادشاہی کتا یک دور شی سرا کہتے بلیدی تک بادشاہی کتا دیگے دوری کہتے شی سرا گچکی ٹکا بادشاہی کتا و دیگه یک دوری
کلان چے کہتے میرا اسی طرح بادشاہی کتا و میں پیرین و بزرگ ہنچو گپ جنم و ماں کہتے مرچی ادا حوالہ دیں وجہ فقیر شاد صاحب ہے کہ آ شیخ قاسم و ملک دینارے کیسے چی نبشتہ کتگی آیانی کہتے ہمیں دور بادشاہی و جنگ و کہتے جدلانی ہما نبشتان کہتے ہما تاریخ وجہ نبشتہ کتے ہیں و مرچی کہتے ما آئیے ہمیں گپ پائدہ گلگدار تہا ہم جنا و شیخ قاسم بریدہی مقران حاکم بتا گو آئیے بنجا مکھیچا میریا بتا اور میری مکھیچا بازاری نام کہ ای بازار کھیچے حاکمانی بنجا بتا اور دومی نیمگا بعض مردم او دے کلاتا ہم میری گشانت یہ کلات پا پنو والا دہوت آلیہ ناما زانک بھی و گشند کے ہمائی کلات بتا گو مشہور ہے یہ کلات تے برزی 80 پٹ بتا گو اسی 4 طبق بتا گو اولی بزن جہلی طبق جمار خانہ بتا کہ اسی توکا لشکر ماموتا و دومی طبق مہمان خانہ و سرکار کارگس دفتر بتا گو و سہیمی طبق انبار بتا کہ اسی توکا سلاح توشک آپ حوضے و شاہی مسیطی بتا و چارمی طبق حاکم وابجہ بتا کہ ماں پدیاں کہانی سرا سر کپتگان دزن کہ برزا ہمشی سرا ماں چارمی طبقہ شتا و چاہ میری کلات کے چے کوہنتر یکسی کے اندازہ 700 عیسوی یہ گرسری سالانی بتکن چہمیش یا گندگ بیت کے کلات یک راہی رو برکتی نیمگا بتا کلات چپ و چاگردہ پسیلہ بتا رو برکتی یہ دپا پا کلات سرا روگا پدیاں سیڑھی پیر بتا ہمیں پیما پا کلات تھوکے پترگ واسطہ اسی مسترین دا پو دروازک ہم رو برکتی نیمگا بتا و پا ورگی آپ واسطہ گھرچن نیمگا یک چاہی چاہتے ہم بتا گو انون زمانہ گا دھنی پٹ پول کنو کنچ ہمیں چاہے نشانہ کلات پٹک بندات کتا 990 عیسوی یہ ساری ہمیں چاہے نشان اسپوتا گو چدو پیشکرہ کلات ماڑی برستری طبقے زرباری نیمو گے بانانی کہتے جنگلی دیوالانی برزی بہر و ڈیزائن و دری تاک چدورا گندگ بکیاں آوہدی من وقت دیتا گو باز بری گو ہم گنگلان کلات سرا شتا گو لیب کتا چمارا نزدیک بکتا گو بلے اولی رندہ 972 کلات نزدیکا شتا گو اشانہ بلیدہی پمشکا گشتگش کہ بونگشا بلیدہی نندوک بکتگا بعض مردم گشید کی ای میر بلیدہی پسماندگا پمشکا اشان بلیدہی گشند ای ٹک کے مردمان ما قرآنہ تا 9 پشتا بادشاہی کتا گو اشان چا ملکان یک خاندانی بتا اور کٹ و اقتدار پچ گفتے ہو چا ملکان ساری کیچے حاکم بتگن بلیدہی یعنی ہما نوئی حاکمہ کے حاکم کتا گو آہانی نام شاہ ابو سعید شاہ شکر اللہ شیخ قاسم اولی شیخ سہری شیخ حسین شیخ احمد شیخ عبداللہ شیخ قاسم و دومی شیخ قاسم دومی بلیدہی یعنی گرسری حاکم بتا کہتے ہیں یہ بتا کہتے ہیں میری ایک کسانی پجارے میری کلاتے وہاں کہتے ہیں اشیا آدمی بہر وہاں کہتے ہیں پنو چشا چین پیش نواولی بہر
بروش دب مانگشے اولی بار کے ہستے پنو یہ ہوت کے ہستے بیتیاں پنو ہوت علی ہمارا بادشاہی تھا وہ آج چلو پیش کے ہستے گوشند کے اشی سرا پٹھانا ہم بادشاہی کتا یک مارا چو سرپدی رستگا چا کماشا گوڑا یک کماش یگو ما خبر کتے کہ اشی سرا یک پٹھان حاکمی ہم بادشاہ بودتا گو بلے آ کہ ہستے بلوچان جتا گو تاچیتا گو ایک کلات حاکمی چا پٹھانا پچ گتا وہاں کہ ہستے بلوچستان سرا بازیں دری حاکمہ ہم ادا حکومتی کتا و بعض مردم گوشت کہ ایک کلات 6000 سال یعنی بزن کے کوہنے نو 6000 سال بلاہیں گپے و کہ ہستے شیعہ ہما پٹو پولکار یا کہ ہستے مزن تاریخ پدر بکا و کہ ہستے ان چکا گوما بزن کے کسانی اسبابا گوم پٹھل نبی چمنا چشمہ چما چمدہ چے موکلوتن دیوان کہ تاہم چوما سرپدا و زانا و اچھے دعا دیں ایدھے باس دیوانا تفبینا منتوار شرمند چاروں کا عشت میری کلات کے ما شمارا کسانی ترتاب میری کلات کو تو کسانی معلومات کہ میں کراچی ریاست ما شمے دیما پیش داشت امید ما دیما کوشش کرنا اگر دیگا جانکاری مردم راج دفتر حوالہ ہمارا دست کب تو علامہ ما شمارا میری کلات درگتا گیشتر معلومات آئیے دوہمی قصتوں کا انشاءاللہ دیں او تک کہ آؤ کے دیوان و آؤ کے دبکپا اللہ گنجی رحمتانی باہوٹے تو بائی دیں کہ چوشین جاگا پہازک ببان تو پہریزک ببان تو چارو گدار کنک ببان تو اگر دورتا لمبے تگن تو بائی دیں کہ شر کنک ببان یک ایوڑی جاگا بلوچ راج و دیگا قوم و مردمانی پجار زانک بانک کے کوہنو قدیمیت تو ایشانی ارزش و امیت باز دیں تو بائی دیں کہ چوشین جاگا چارو گدار کنک ببان پسیل کنک ببان بلے ملک پر سالار و سرکار شر کنک بانک پرچا کہ اے راجی چیزانی پہازوک اما لٹریچر و ثقافت مردم کے ہستا ہما پیلڈا کار کنک آئیں تو چین چیزانی واسطہ جہد بکنن وتی ہما تاریخی مقام و جاگہ کے ہستن کے بلوچستان و بلوچانی آہنی تو کا نام ہستن تو باندارو چی بلوچ قوم پہچان بند تو بائدیں کہ ایوڑی نشان و ایوڑی چیز پہری زبان چونکہ بلوچستان تو کا بلا بلائیں کلات ہستن چونکہ تم پہ کلات ہیں اے دیگر کلات ہستن علاقان تو کا چشیا چہلاوا میری کلاتا چہلاوا بمپورے کلات ہستن کہ روکبتی بلوچستان تو کا کپی تو آئیے بلائیں ارزش و اہمیت ہستے ہم ہمیں کلاتے رنگیں کلاتے و چشیا چہلاوا سیب و سورانہ کلات ہستن کنتے کلاس ہستیں کہ روکبتی دمگا ہستاں و دیگر بعضیں کلات ہستاں کہ آنے تو کا جوانے معلومات و مردمارا معلوم داری رسیدیں چاہانی گندگ و چارگا مردم ہما اہدی رنگ کے ہستاں بلوچ ثقافت گوما بندوں کا آ چیزاں مردم چاری پرچا کہ وحد دور حاکم و سردارانی بلائیں کوٹ و کرس و ماڑی بودتگاں کہ مرچی باندھا دیگر نمونہ بندگ بان بلے وحد دور زمانگا اشاں ای درزہ بستگن تو بعض زیبدار کو تگاں وتی دور زمانگے توکا و جوانے آہنا پہچانی بوتا انچو کہ میں اسٹیٹ اپ کلات کے زانک بیتیں کہ یک بلوچانی بلائیں پجاری بوتا ہانا کلاتے ادا حکومتی بوتا یہ سرا اور اے ہم ہمارنگا یک بلائیں جاگہ ہو جہکمی بوتا اللہ شمارا سلامت و خیر بکندہ ہو کے دیوانا